لیکن میں کرن نہیں دینا اپنی حاضری دے دوران، لیکن سید پاشاہ چپ کر مہر علی اتھے جا نہیں ہوں بولن، نہیں تو میں نہیں کرن دینا، دو شیر بس میں پڑھنے نہیں دی اجازت چاہوں گا۔ دعا منگو یا اللہ اگر کوئی بے اولاد ہے تے اج دی محفل دا صدقہ نو چنور کی جوڑی عطا کر، دونوں ہاتھ اٹھا کے بے اولاداں